Yeah, I know sometimes things may not always make sense to you right now, but hey, what daddy always tell you, straighten up little soldier, stiffen up that upper lip, what you crying about, you got me. Haley, I know you miss your mom, and I know you miss your dad when I'm gone, but I'm trying to give you the life that I never had. I can see you sad, even when you smile, even when you laugh. I can see it in your eyes, deep inside you wanna cry, cause you're scared. I ain't there, daddy's with you in your prayers. No more crying, wipe them tears, daddy's here, no more nightmares. We gon' pull together through it, we gon' do it. Laney uncle's crazy, ain't he? Yeah, but he loves you, girl, and you better know it. What all we got in this world, when it spins, when it swirls, when it whirls, when it twirls. Two little beautiful girls, looking puzzled in a daze. I know it's confusing you, daddy's always on the move, mama's always on the news. I try to keep you sheltered from it, but somehow it seems the harder that I try to do that, the more it backfires on me. All the things growing up is daddy that he had to see. Daddy don't want you to see, but you see just as much as he did. We did not plan it to be this way, your mother and me, but things have got so bad between us. I don't see us ever being together ever again like we used to be when we was teenagers. But then of course everything always happens for a reason. I guess it was never meant to be, but it's just something we have no control over, and that's what destiny is. But no more worries, rest your head and go to sleep. Maybe one day we'll wake up and this'll all just be a dream. Now hush, little baby, don't you cry. Everything's gonna be alright. Stiffen that up, pull it up, little lady. I told ya, daddy's here to hold ya through the night. I know mommy's not here right now, and we don't know why. We feel how we feel inside. It may seem a little crazy, pretty baby, but I promise mama's gonna be alright. It's funny, I remember back when you and daddy had no money. Mommy wrapped the Christmas presents up and stuck them under the tree and said some of them were from me, cause daddy couldn't buy them. I'll never forget that Christmas. I sat up the whole night crying, cause daddy felt like a bum. See, daddy had a job, but his job was to keep the food on the table for you and mom. And at the time, every house that we lived in either kept getting broken into and robbed or shot up on the block. And your mom was saving money for you in a jar, trying to start a piggy bank for you so you could go to college. Almost had $1,000 till someone broke in and stole it. And I know it hurt so bad it broke your mama's heart, and it seemed like everything was just starting to fall apart. Mom and dad was arguing a lot, so mama moved back on the Chalmers in a flat one bedroom apartment, and dad moved back to the other side of 8 Mile on Novara. And that's when daddy went to California with his CD and met Dr. Dre and flew you and mama out to see me. But daddy had to work, you and mama had to leave me. Then you started seeing daddy on the TV and mama didn't like it, and you and Laney were too young to understand it. Papa was a Rolling Stone, mama developed a habit, and it all happened too fast for either one of us to grab it. I'm just sorry you were there and had to witness it firsthand, cause all I ever wanted to do was just make you proud. Now I'm sitting in this empty house, just reminiscing, looking at your baby pictures. It just trips me out to see how much you both have grown. It's almost like your sisters now. Wow, I guess you pretty much are, and daddy's still here. Laney, I'm talking to you too, daddy's still here. I like the sound of that chair, it's got a ring to it, don't it? Shh, mama's only gone for the moment. Now hush, little baby, don't you cry. Everything's gonna be alright. Stiffen that up, pull it up, little lady. I told ya, daddy's here to hold ya through the night. I know mommy's not here right now, and we don't know why. We feel how we feel inside. It may seem a little crazy, pretty baby, but I promise mama's gonna be alright. And if you ask me to, daddy's gonna buy you a mockingbird. I'ma give you the world. I'ma buy a diamond ring for you. I'ma sing for you. I'll do anything for you to see you smile. And if that mockingbird don't sing and that ring don't shine, I'ma break that birdie's neck. I go back to the jeweler who sold it to ya and make it meet every carrot. Don't fool with that. Heavy Toxic Bandy Brand Benny Bash. سلام عليكم. Dönü benim de kızlarım. Ben vallahi hoş kude. Şakakun çakın. Şöyle kireceğim. Okul ben. Merhaba Karim. Merhaba. Arola. Cenk. Desoş.
اما اکانتی که اینه منه و نایش راجوه ای خوام نیه بلا نایشی هم شفته دوت اگر چنی وشتی ها راجوه لراجان او من نیم بر بزنم شفتی Kira Levi? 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 بخير يا كاريو لما خير بي الشيخه هاتي زورزو تعهديه اول شيرينا قاول بخیر بیسلی بلای نزم توکسیک بنده Just like animals Baby, I'm, baby, I'm, baby, I'm. Kaka, I'm a chick here. Salaam, Kriva. Gde fela ve ben durun itaati bu okriye. Ta, natske. Kani kim ama kare ya? Miran ki? Miran Miran. براست انا والله. چیه کجا ما لیمکن شفت شو سر. بیشتر منم بیشتر. تا میرانیش الان وای. کره میران خویتی تو چیت کردی؟ کجا چیه میران؟ منم من ما میران جان. تونی. تونی ما میران جان ماشی خواب خیلی. کریفان. کبران خوب. همو یار کان کاری ما خیلی لبری 20 ساعت نخوتم. چه ساعت نخوتی؟ على برا وين يا ابو بخ قران على برا وين
هنا اما يتر نبا كشفينا كم ديرو روج لروجانا بس ليش من برزنيا كشفنا بخير بيدي من ويزارد هجار شامير ابراهيم بخير وصاتي تي شو صار جانتو زار خواهم یه زار دار من کنید ایشی نبودی یه صاحب هم یک تر در شد که اگر آلی رتاره یا هایپر گلایدم بگر بوی نخ اش ور روشتانم ببشکن لجه رو من ایش کن او ایچی رسی سیه یه گرد اگر با من آده رزنی کلیفانی با ریفر سموک ارموری بریج خوینی نی بار نی بار اچه تو هفول اچه تو هفول هفول لیه بشکره هفول لیه بشکره نی بار نی بار سموکیش نی بار موسی کافر آفیس کافر آفیس کافر آفیس اون می کافر آفیس شیری باتالم شر نوتیفیکیشن نه ها والله ای بلم چی سیره وای حو بی معنی نوتیفیکیشن مو زلام نشو بابا قوت ما میره دیر زن بمن اتو بابا قوت بمن جاتو یلا سلام علیکم بمن اتو کریفن سیره بمن اتو نه فیسبوک بم ما مام کریفا یوتیوب نه آه بیت بايدا او كوبي رايت لا سيرفي كاين الفري الله يخوشه والله لا سيرتي لا سيرتي قبل انا بيدا طرقان دوتشي كوبي رايت لا سيرفي تو زين مليكي تو توتشي امينيمي هاتي كورزوت هاتي هي اللي لف كوبي رايت السر عاصم باخو عدنان كريم لا سيري عدنان كريم اقرب بس اقول انا اخوشه كتوت بيدا انا كان انا حسن سيرك لا سيري دي داك الشيء اللي قلت لك دوك جان باش بوني نصات دوك سموكي انا يا جماعه سموكي انا ديجوميري توكسيك بند برا شيريكا برو شيريكا توكسيك بند سموكو كيد كيد يعني انا شيو ليش انا ما توصلي ليه خلاق انا ما في رانجا بشكل رجال بقول انا او تشيكا ليش انا كريفان سيب تاخنا لسي سي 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 هول داكي ميخ لاقيت بخير بي الحود ملا على سي سي ولا ناكي لا فولقي سي سي لا فولقي سي سي لسا كاميرا بر لسا فولقي ريفورسي كدو بو يستيرز لشو بانش والا كدو بو يستيرز ريفورسي كدو لا فولك يا بيكي بيكي بريك روما كا بيكي بريك روما كا بيكا كا بيكا كا لي دراو لي دراو لي دراو هلا فولك لا فولك لا فولك لا فولك كا شو خارو شو خارو شو سي سي شو سي سي شو كا كا صفر فوق صفر فوق باقات يدوزيني شلابو يدوزيني كشتم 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 مرك اول 90 كريفا 90 درجة ارموري او استنى تقرر ما مشكلة مالت انا ابي هو شي بوخي دوك كريكات هو شي بوخا میرم رو باش سایت شب دیانه دیره سموگ لپش شد دکو سموگ ارماری سموگ ارماری سموگ ارماری حال فوله شک میرم ری در نکی کلاش در کیف کلاش در کیف او سموگ میره خود کم ارماری هم کلاش بجا سموگ با او خیلی جانه کریپه من نویتیم یا برم باید کلاش شو کن دوره دوره وین انا ما بوش کنه کیده کاکا بلا علی اسم کودم کشتم یه دل کستم و یک سرین بوش کنه یه دن بابا چی تانه به دنگ هر بریچر نه یعنم به دنگ به دنگ ببره عشقه ایشی اوه کاکا اره او دو اکسه او دو اکسه لعیکو گیجاران نزمتره وایا ام دو اکسا او دو پوینت پینج
اوتشي اي بو ابي ب او الصوت لاقك شو نسيت اقام اتكتشو لوتم لوتم زل ولوتم بو بي بو انزل جانا خيري هاي ادام لنا بخطالة بس يا ليش كاكا دواز بين لسي سيكي بخوارو كشمو او هلا سروان ليش نيجي عين اشتاقاتو او هلا سروان باو كان الرو هاتي هاتي كوميتي ما بشو سار همينو بابو مني هموي ليتو قد نيدا سخوش تيك تيك نوبنو شل اخواري صوتي او ليجن داني ثاني وين زليكا ليجن لجلا ليجن لجلا ليجن لجلا ليجن لجلا كورينا اوتش شو اللي انا جماعه ليجن لجلا لا بيسترس لا فاد بيسترس فاد بيسترس ليدي ايش ياك قصب ايش قصب اوتا اوتا شو قصب Evet, şu da metal stairs. Evet, dergayı yıkmayın diyorum. Şu varım şu. Şu varım şu. Hadi dero, aglo hayvana. Hadi ka hayvana. Feni bisa. Hadi zor hayvana. Ala isa feni bisa. Ne ki varak şu, varak şu. Dergayı varak şu. Ay arıba o kadar. Ama lira okum alım ne amirim? Ne amirim? Ne amirim? Feni bisa ulan mira. يكل اخواري اي اخوان تخوا مكار امش تماك ما مكار يكسب شوف الرش يا كام يان جولد اخواري ميسترز اوفيس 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 وي خوا لا فونتينا لا فونتينا نيو اتش بي نيو اتش بي اوف شيريا قال بطل كيد بخره زور جامبو شي ما كان خل خل سي توست اخو منيش كولا اخو مخواج خلاص خلص هناني باني اكري فان شربتي برتقال اه شرب زيتون و رابا خلق من خلص من هاي جناسم اربع خبر خلاص من شو صار للدنيا وقف شو رجع بديك شو مش بس خاطر بس طرف منيش بس خاطر بس لا لا من حل يا قمو تشاك يا قمو ريك يا قمو ريك بيك عربي شتيكي ليه آه شفتها انا خوش اي كوبيت يعني ام سكوادا سلاو لك نزا ورقاني سلاو كاك عسان بخير بيش والله يا حمزة ارلا تيزرونم قرد عرب والله تيزرونم بديل قير باو كان الرو باور مانو اري هس تقام كاتي رينفورس كردن كم شاوت بلا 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 والله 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 بوشي وزنها مركيفة جماعة هكا كيو يا تو جاري بيني مخلوة سايتا كي ترى ارماري سايتي بيها وزنها متاكا بتاو كريلو بسينا شريش باني شو مجدد اما شو رشا في سيئي ايستيرز
سربانو بنبانو ايسترس اوسايتي سي سي مرد ديفيزر ايشي بيه ازم اوسايتي ايسترس خلقي لها قدر بي اوه عينه عربه والله ما مكارين فهم عني كده از شيتي اي كده جواد نيب زين الله صون له شوية هر جواد نيب جواد بينه جواد بجوادي خوي الاسباني الرئينة اسبانة الاسبانة لا تقدر تقول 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 لا هر سه کیلا کم کردو اگای لخوی نبود دو تو برم سال علا چه تک اگر حالا کربه هم بچه اگر اره او چیه می گول آره نمزن نمزن یا گول وقت خرابن سرس که سرس وقت خرابن سرس که اولای چیه دلم بوتا قینه منم آه منم تبرم پتالم نوبی گازم یا گالا بگم امسید کارانه با قوتی با خاطری خواه قربانم والا ایتر ازانم ازان وای یک سر ازم که بقوت. بله ما کارز. یکسر یان چی؟ ما کارز. نه بی یکسر. او چیش؟ سپاس دارم هم زیچا. ولی ایترو خالق تیاتی ها خود ازان حسید. تیاتی بخ. برای لحظار که سال دلم یکی ارتیا به ما کارت خواه. آه ارتیا بید. مخر. حالا. حمی برام دم که حمی گو برام دم که ندی ولی دیسکورد بابا نیکم ها. نه با او کار رو لورش. دم ما کارز دلم یکی میتیا بی. ولا ترك ده روحي يلا حود ملا لا انا با حما كنت ابراهيم بانكم زور بيليا يا كم او بلاسترك يا براسه او شي اري او بلاستر لك عين شي لك شي نايتشي نايتشي كم يعني اي تي اس كم دو تي اس او بلاستر لو حما كردو شي كذا هون بوب كوشن يتر سيدي بيشو جولدين بلاتي دو بو ترى بوسي ده ما ترس تنايتر حزم لك كافيه بو صار ريش الله ما مدري والله يخليك بيسا والله راسك كيف بس ان شاء الله بيجا ورينا الدكمان طلع معك عليك دو ياريك جارة بعيني ها صاين لك وطاقة ما بي كريفان اي جري شي شو صار سلاح اه شو صار بوش كينم بخور ما هزلي اتبع برات ما مكاره شاكوت شاكوت ما حبي اتي دنا حمق لي واطو ركرد ابو حمزه صلينا وساع شرب انا قاعد يا رب سدنا ما انا كده كلوسيتاك بي شو صار كلوسيتاك بي حمق لين تركت ثم حبي اتي حمزه اگر لا لا بوتي اگر ده تيبورت بشكل مو ابريرو وابليرو اتي زور زور ورب زور حمر بو خوا دنيك جمان هبو من وحمك يا ردي وحم فواد وحمك لي هاتي هار مرده بوي ابو حامة يا هاتي يوك ناشين ابو هاتي يوك ساعد كومبو من دهان عشاء ولا ليقا ايه حامة فوال نال فايتي اي بي بو فول دامج حامة كا ياردي ياسو منيون شواردش يلم هيا حاسك منال بانكر نسرا دبل جيل سرق مسرا حامة كلي بنونو دزيخ ياردي هاتي هار سوء حامة بل قال ليش راسي ما طرق يدنا ناي كاو سكسي باب الرات فاك مش ما بدي اكوي هر كاسي سي توس كير قاعده كان حما كردوش يعني كاسي سي ان الله مكان يعين اكردو برتك بجي راني كان يبين وكرت كراش انا كرت بيش تاكو لا ما كارون لا لا بيش ما غيري كو غاغا انغو باس تشكو لا لا باش كو دوشتم نهار اخم لا بخوم ما راسوني جاك دروني بشوكه
يعني شي حاو في ماني نوتيفيكيشن بوك اسنا ريشتو كاكا بغم حلو سامو جاتشون النيستا باشي شون كاكا ميران شوني شوني كاك ميران باشي احوالك بخير بيت بي كاكا جان شي يالي نام ناسي والله اي لكيتشن ممشي صوت ناس و نازم قرائي توزي لكيتشن انو فيزو شاني ايه اگر ما دو ميران تي اپارتي سا شوطا نعم يا ميرا نعم ناسي توا من جو جمع حكيتي اي لا هو تي اه يطلبوا اين غيرا هاي سافي جسر مليا تاقيرا او دوان لو فيسا كاك دوان لو فيسا دوان لو فيسا يطلب بلوبار فان بيشي بلوبار ويندو اوفيس درو الرايت بيكا كا بيكا كا ليدراو ليدراو هلاوي هلاوي هلا بيكا هلا بيكا مر درونا كم شكا ناتو درون كيرتا بوكو ميتو ساوند من النايت يعني ميتو ساوند او لسيدا ما سيدا كان شو يا كاكا لكيتشن لكيتشن يا خوشة مو كو حمزة يا كلا صار رايزة شو نيني برا يا قد سرايز بوت شو ماكروس فاير أو تقوى كرر نام سايز هذا كأنه يكيل لوبي يك وان جاي لوبي وان جاي لوبي ما بكر ده شبه روتيشن اللي روتيشن كه شو رايل سال لوبي سال لوبينج يك بريفير يبيك كراوتش ميران شيء كراوتش بريفير ما ميران روتيشن كه ما ميران فو ما تيجي سب بريفير يبيك ها بيا مودي ما بكر نفر لسرايز سبيان بيكو يكشي ما مكاره درون منا ما بخون كربا سرايزا اخي دقت يقرا صاو مني كشوت لا باش بارك ابو درون منا ما بخو زين راه شي سايت ما كدا ما كرا دروني سيفيش ما نبو شي كمان يلا يلا وتشاي ما مكاره لي شي خلي الشعب راك قول شي ما بك زيك مال السابع خوم يا خو مالف ذاك خوم بيت بس قام بفشق على الرينبو هاك كثير حيسين وش يعني شنو في مانيا كاك ابو نوتيفيكيشن بو كردان النار ابو خاطري اخوان بشي تشاكي قام يدعي اخوه بيكم هو تشاك نادي ترى اخوان ابو تشاك اخوان بروني سيف سان رايز دانا جي ام كيف شو هذا انا ما بيهم هنكينا يعني لا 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 سيشناتو يسيب هنكينا انيبل يتينا لا نقول شيء ما هو كارف فهمت بس وبوه منين ما تعرف يجينا سرايزة يجينا سرايزة يجينا قماني إلى بردم درجة صفر أو شون زين كاك خد شو يرني في جلطة إيد أوفيس في جل أوفيس في جل أوفيس في جل أوفيس كتر كاكاش كيني هالرايت أو تالبيك درونك إيش كان درونك إيش كان ما مكاره سرايزة يجني ليه ما مكاره إيش ناس سرايزة ليه إيش ناس سرايزة درون أبوك ما مكاره بلا مكا درون أبوك بس بلا بلا مكا لايون تانو يس بيم بلد ما ميران كودم لايون لايون شو توش بس جاتو صان جاري جاتو صان لنا يجي عندهم سرايز كليرة ما ميران برو شو برو كوف فايف سيرز شو تلفن هلا سر كوف فايف هلا سر كوف فايف هلا سر كوف فايف لسيتم يا قرديت اكواديت لا اكوا بوديت سايتم بي سايتم بي بلانت هنا بس بس كرينزي جانفي ييه
صار في زلاته أوفيس تأكيدا هي بعد دي لو شو نبي بشين أوفيس عمري هذا سد أوفيس عمري ده ما سجاجة بشت ماشي هذا زارب أنا وعيك مش ممكن راح زارا لقينا كوش زارا اللي بندو كوش ما زارك بالله خستوين جاك شو ده هو شيء ما شو صار كوش شو ده ما بور بندام ما زارك ما كريف أنا كوش شو صار دجارو اكو جاو ولا لا لا اللي قراي قلت والله كرم لا هناك شيء او لك وراوكيا او كوشيان كوشيان او غيرتيان هنا قلت يبا تو كام يا ابو قلت كرم من دمك كوشاو ورا قوي بابا شكرا يا شرف هو بدك ماشي ما زعتي ليجنات اوفيس ليجنات اوفيس بازمه سرايس ايش شكله زين ليه او بونس انتراكو بوشي شوي بوشي كانت انا قال بوشي كان لاقى درون مي ليجن كوميني الى سراي الى اوفيس هكذا اه هو بدا خويلة وينية خويلة وينية أوفيس كليرة أوفيس كليرة جماعة طالعكي آه لقى إيه هو داني لك شنو طال باي لك شنو كذو ما شان كولو يقلا بالياردة يقلا مرت كيشن ليتي هل ليتي ولا ما غير صوره ما فيش في جلسيه كوا في جلسيه كوا لو لك شنو على السيرفيس اكوا